خیلی بد هستند. مثلا این همین یک نفر از سجن یا سرریاست اجرای جزای جنایتی بعضی از افراد مخلص که هستند و اصلاح یک عکس را فرستادند که خوجه محمد نظر زبیروی صاحب 3 فرزند با تهمت در گروه حاجی حلیم بودند 28 سال زندان شده بود و در زندان کرپیچنی شهر وحدت ادای جزا میکرد. از پشت سر مورد ضرب العت قرار گرفته روز 13 اکتبر سال 2021 به صورت وحشیانه در داخل زندان به قتل رسانیده شد. این هم زندانیه که روز 13 اکتبر ولی منصور عمرов خپای وزیر عدلیه یگان گپ نمیزنه، رئیس کرپیچنی زندان یگان گپ نمیگه. تا به حال بعد از اعلان یعنی که این چیزی که ما اعلان کرده ایم دیده است که یعنی یگان خبر از طرف مقامات قدرتی وجود ندارد در یعنی که این مسئله تولدش یعنی 18 سپتامبر 1976 در ناحیه رودکی دهه راحتی قشلاق دوه در اویله کمبیزات به دنیا آمده بوده است. خوب اویله این افراد عبارت خوب همون چیزی که از دستیش خواندگی برای ما از سرریاست اجرای جزای جنایتی میگه 8 نفر بودند، 4 پسر و 4 دختر. این نفری که کشته شده است در خانواده پسری دوم بوده است. پدرش خوجه زبیدالله و مادرش سعیده و انار. خوجه محمد نظر اعضای حزب نهضت اسلامی تاجیکستان بود. 11 سپتامبر 2015 با جرم همکاری با حاجی حلیم نظرزاده و 28 سال وارد زندان کردند. 13 اکتبر 2021 تقریبا ساعت 5 صبح تا 7 صبح کشته شده است. همراهش با یک نفر خوب 2 نفر دیگر هم با همین شکل وحشیانه به قتل رساندگی‌اند. یعنی ما فعلا دیگر چیزی نداریم در دستمون، تنها نام هست ولی منتظر هستیم تا معلومات ها پر شوند در مورد اون 2 نفر دیگر. یعنی که فعلا همین. پس ببینید که 3 فرزند دیگر یتیم و 1 زن دیگر بیوه شد. سبحان الله. 2 دختر و 1 پسر یتیم و 1 زن بیوه و رحمانوف در خانهش خندیده ایستاده است. منصور عمرов استراحت دارد. انا اینه میگن جنایتی نابخشودنی رحمانوف و ملت و مردمی تاجیکستان. باور کنید اگر این ملت صبر کند و باز هم نشیند، صدها و هزارها جوانمرد دیگر این رحمانوف با مقامات درندش میکشند، از بین میبرند، چی در زندان چی در خارج از آن. افرادی که آنها آگاهی سیاسی دارند، افرادی که آنها نظرهای خوب برای این ملت دارند و غلام بودن نمیخواهند، نه خود و نه فرزندان و نزدیکان و هم ملتانشان را، پس رحمانوف و مقامات او باید که آنها را کشند. پس یگانه کاری که ما و تو انجام بدیم حالا هم باید صبر باشد. حالا هم باید صبر کنیم، شکرانه انا همین امام علی رحمانوف را کنیم، شکرانه انا همین تخمینه جان کنیم، شکرانه انا همین اسماعیل جانی که 18 ساله 19 ساله 20 ساله میلیون ها یک کتکه تنش 5 میلیون روبل، یک لباسی که میخره تنش، یک قشلاق مردم میتونن که زندگانی کامل زمستانشون رو بگذرونن. یا ماشین اگر فروشن نیمیه نوحیه سیر میکنه، پرابلمش حل میشه. و یا ماشین اسباش فروشن اگر در اون شهر کلاب دیگه اگه پرابلم نداره اسبای اسماعیل فروشن اگر، ولی چنین کاری صورت نمیگیره. خوب میدونیم که در مورد بعضی معلومات های دیگر هم برای ما البته رسید. خوب بینندگان گرامی، در این معلومات ها باید کمک شما برای ما خیلی مهم است و باید که شما کوشش کنید در این مسئله ها، یعنی با ما کمک کنید. در مورد کی بود؟ در مورد شهرت رحیمزاده
вазифаи ҷонишини сарриёсати ҷумҳуриявии коррупсияро яъне ки гирифтааст. вазифаи ҷонишини сарриёсати ҷумҳуриявии коррупсия. хуб медонем ки Шӯҳрат Раҳимзода ҷияни Рамазон Раҳимзода. анак агар ҳами хел бирем, Дилшод Раҳимов бачаи калони Рамазон Раҳимзода дар коррупсия сардори шуъба. Фарҳод Раҳимов бачаи дуюмаш дар Интерпол аз тарафи Русия кор мекунад. якни бачаҳои Рамазон Раҳимзодаанд. хуб барои дуздидану бурдани афрод ва барои яъне аз Русия ба Тоҷикистон бурдан ин ҳамин одамҳо, яъне ки бачаҳои Рамазон Раҳимзода кору фаъолият мекунанд дар Тоҷикистон, дар вазорати корҳои дохила. яъне бибинед ки дар коррупсия, дар вазифаҳои баланд ва дидед ки Акаш Раҳмонқул дар дуздидан ва масъалаи 90 килое ки нашр карда будем, Раҳмонқул хуб дидед ки чӣ хел дӯст дорад генерал. яъне хела зулм ва ситам тавассути оилаи мақомоти қудратии аввал, яъне вазири корҳои дохила. ҷиянш ҳам дидем, ҳамин Шӯҳрата дида будем ки яъне ки дар Хуҷанд чӣ корҳоеро анҷом дода буд. аз Хуҷанд гирифтан оварданаш Душанбе, ба ҷои ин ки ин дузди ғоратгара яъне ки чӣ кор кунанд, гирифтан овардан ҷонишини сарриёсати ҷумҳуриявии коррупсияра доданаш. як шахси коррупсионер, як шахсе ки дар Хуҷанд мардум додувой мекардан аз дасти вақте дар шашум отдел кор мекард, додувой мекардан. вале имрӯз муовини ҷонишини сарриёсати ҷумҳуриявии коррупсия дар Тоҷикистон вазифа дорад ва худаш як коррупсионери калон аст. бо кадом ақл, бо кадом тинат, бо кадом виҷдон, бо кадом номус чунин вазифаҳоро ба чунин ашхос медиҳад. вақте ки ҷияни Рамазон Раҳимзода шудӣ ва падарат генерал буд, бояд ки ту вазифа бигирӣ ва ҳазорҳо ҷавоне ки воқеан ҳам содиқ ба ин ватан, ба ин миллат ҳастанд ва мехоҳанд бар алайҳи коррупсионерҳо кор кунанд, онҳо бояд хориҷ аз ватан ба корҳои хеле мушкиле машғул шаванд. шумо ва фарзандотон бояд ки чунин вазифаҳоро бигиреду дар Тоҷикистон кор кунед. ин аст яъне мардонагӣ ва ин аст ҳукуматдорӣ ва ин аст. исмоили патсанд бояд биравад дар трибуна дар Муъминобод бишина, бояд ки мардуми дигар чӣ кор кунанд, яъне дар замин дар пеши инҳо рақс кунанд.